وارث مومن جو سخی پیر آیو وارث مومن جو سخی پیر آیو گھر آفدا جے گھر آفدا جے علی شیر آیو وارث مومن جو سخی پیر آیو کعبے معبود جا پٹیا پیر ہے دے کعبے معبود جا پٹیا پیر ہے دے ختن وارو خیبر ختن وارو خیبر علمدار آیو وارث مومن جو سخی پیر آیو وارث مومن جو سخی پیر آیو کعبے جے صحن میں نبی جے ہتھن میں کعبے جے صحن میں ہاں نبی جے ہتھن میں کھولے نین ناتا کھولے نین ناتا گندھن میر آیو وارث مومن جو سخی پیر آیو وارث مومن جو سخی پیر آیو علم جے شہر جو علی سائیں دریا علم جے شہر جو علی سائیں دریا کھلی مومن لے تقدیر آیو کھلی مومن لے کھلی مومن لے تقدیر آیو وارث مومن جو سخی پیر آیو وارث مومن جو سخی پیر آیو جہیں جو نبی تہیں جو علی جہیں جو نبی تہیں جو علی علی سائیں حق جی علی سائیں حق جی تصویر آیو وارث مومن جو وارث مومن جو سخی پیر آیو علی ساکی کون سے عظیم آدھب علی ساکی کون سے عظیم آدھب اجن اسال اجن اسال اجن اسال پناہ گیر
پیر آیو حارث مومن نے جو سخی پیر آیو گھر آخدا جے گھر آخدا جے علی شیر آیو حارث مومن نے جو سخی پیر آیو